كنتم. السلام عليكم ورحمة الله وبركاته. يعني سعدت بلقياكم، يعني بعد طلب من العديد من الأصدقاء والمحبين. يعني قررت أنني نلبي الطلب وأن أقوم بنشر هذا الدرس. هذا قمت بإعداده من أجلكم. يعني الدرس موجه خاصة للتلاميذ المقبلين على اجتياز امتحان الجهوي، يعني التلاميذ الأولى باك، وكذلك يعني الشباب والشابات الذين يحضرون لنيل شهادة البكالوريا أحرار. يعني الدرس بعنوان لي فيغور دو ستيل، يعني لي فيغور دو ستيل، درس قمنا بإعداده وتبسيطه للتلاميذ، يعني قصد أنهم يجتازوا امتحان الجهوي. يعني ما عليكم غير تاخذوا ضفطركم وتتبعوا معايا. غادي نشرحوا الدرس بالخصيبات. الدرس موزع بالخصوص للتلاميذ اللي المستوى ديالهم متوسط في اللغه الفرنسيه، حتى هما باش يتمكنوا انهم يجاوبوا على الاسئله. سهلناه، غادي تتبعوا معايا، سوف ترون بانكم غادي تفهموا، لا بد غتفهموا، اتحداكم، ولكن تبعوا معايا، ركزوا معايا، خذوا قلم، خذوا دفتر، سيروا لسي قلت ما فيهاش الباراجيت وتبعوا معايا. ان شاء الله الرحمن الرحيم غادي نشرحوا هذا الدرس بعنوان لي فيغور دو ستيل. نشرع في شرح درسنا بعنوان لي فيغور دو ستيل. إذن معكم محبكم خالد بتا. إذن سنقوم بشرح لي فيغور دو ستيل، أو ما يصطلح عليه بالعربية أوجه أو أساليب البلاغة. Définition: c'est une manière de s'exprimer et dont on modifie le langage ordinaire pour le rendre plus expressif. التعريف بالعربية هي طريقة للتعبير حيث نغير اللغة العادية ونجعلها أكثر تعبيرا، والمغزى يكون غالبا أعمق. هذا هو التعريف، بسيط قصير، حاولوا تشدوه. C'est une manière de s'exprimer et dont on modifie le langage ordinaire pour le rendre plus expressif. إذن هذا هو التعريف ديال les figures du style. استعمالاتها leur utilisation. Leurs utilisations, استعمالاتها. On retrouve les figures du style dans tous les textes. Elles se retrouveront toutefois en plus en grand nombre dans les textes littéraires, particulièrement dans les textes poétiques. ما معنى هذا الكلام؟ نجد أوجه البلاغة في كل النصوص، وبكمية أكبر في النصوص الأدبية، وخاصة في النصوص الشعرية. إذن فهذه لي فيغور دو ستيل أو أوجه البلاغة يستعملها الكتاب في النصوص الأدبية وفي النصوص الشعرية. إذن لكي يكون التعبير أفصح، أبلغ، إذن وأحسن. إذن هذا أوجه البلاغة أو لي فيغور دو ستيل كما كنقولوا بالعربية، بحال المزاج، بحال المزاج المرسل، بحال التشبيه اللي كيستعملوه الكتاب باش تكون اللغة راقية، لغة جميلة. إذن ماشي ما كتكونش لغة عادية. مزيان ننتقي. إذن هذا هو الاستعمالات نجدها في النصوص الأدبية. علاش كتقراوهم نتوما في السيزيام؟ لأنكم كتقراو لي غومون. عندكم لو رومون لا تراجيدي أنتيغون، عندكم كونداني ا مور ديال فيكتور هيغو. إذن وعندكم روايات أخرين. إذن كتلقاو دي فيغور دو ستيل، كتلقاو عبارات يعني استعملها الكتاب يعني لتحسين رواياتهم، للتعبير أكثر وأفصح عن ما يريدون قوله، بعيدا عن اللغة العادية. هذا ما يميز les œuvres littéraires en général. أنواع أوجه البلاغة أو les types de figures du style. Il existe plusieurs types de figures du style. نشرحوا هذه الفراز. هناك أنواع كثيرة من أوجه البلاغة. Mais pour que le cours soit court et éviter l'ennui et faciliter la tâche à l'élève, on va exposer les figures du style seulement en 2 séances. Une partie des figures du style, on va la exposer dans cette vidéo, et l'autre partie dans une vidéo qui sera diffusée dans les jours à venir.
كما قلنا هناك انواع كثيره من اوجه البلاغه، ولكن من اجل ان يكون الدرس قصير وتفادي الملل وتسهيل او تبسيط الامور على التلميذ، سنعرض اوجه البلاغه فقط في حصتين. اذا عندكم حصتين، واحده في هذا الشريط والاخرى في الشريط سينشر في الايام القادمه على قناتنا في اليوتيوب. لذلك لما ما تابوناش يتابونا باش منين ننشر الشريط الثاني وصلوا في البلاصه. اذا فغادي ننشر لا دوزيام بارتي ديال لي فيغور دو ستيل، جمعتهم هما صعاب يتجمعوا، ولكن انا راعيت التلاميذ اللي ما عندهمش الوقت، اللي المستوى ديالهم متوسط، باش يحفظوهم بسرعه جمعتهم في شريط ولخصت داك الشيء باش يكون سهل، باش اننا نكونوا كما كنقولوا نفعيين، نمشيو نوضعوا الاسبوع على الجرح. اذا في هذا الفيديو هذا غادي نشرحوا واحد لابارتي، جمعت لكم انواع من انواع لي فيغور دو ستيل غنشرحهم دابا. غنشوفوا لي فيغور دو بوزيسيون et la mise en relief. Les figures de position et la mise en relief. Des figures d'opposition et la mise en relief regroupent dans un même énoncé des idées contraires. Même les figures les figures d'opposition, on voit أوجه البلاغة اللي كيعتمدوا على التضاد. فيهم بزاف الأساليب اللي كيكون الفكرة هي التضاد أو الربط. غادي نشوفوا في المجموعة الأولى، هادو هما المجموعة الأولى. إذا في هذا النوع من أوجه البلاغة تجتمع في نفس المقطع أفكار متضادة أي المعنى وضده، ويوجد فيه أساليب متعددة. انظر الخانة جانبه، سأشرح كل أسلوب على حدة. إذا عندنا هادو، إذا الفكرة ديالهم هو التضاد. عندنا لانتيتيز نقراوه بشوية عليكم. rapproche dans un énoncé deux mots qui s'opposent par le sens. Oui, rapproche dans un même énoncé deux mots qui s'opposent par le sens. يعني لانتيتيز كيستعمل الكاتب او المستعمل هذا الاسلوب كيستعمل في واحد المقطع كيستعمل كلمتين اللي كيتقاطعوا في المعنى. هذه كيكون عندها معنى وهذا كيكون عندها معنى معاكس. اذا غنعطيو امثله. il arrive، شوفوا معايا، il arrive pauvre dans la ville, il en part riche. il arrive pauvre dans la ville, il en part riche. شنو هما الكلمتين المتضادتين هنايا؟ الكلمتين المتضادتين هي pauvre et riche. وصل فقيرا الى المدينه وخرج منها غنيا. إذن pauvre, riche. C'est un petit homme par sa taille, mais grand par son courage. هنا petit, grand. Donc, il a utilisé ici petit, grand. كلمتين متضادتين استعملهم في نفس المقطع. Dans un même énoncé, dans un énoncé. Lui regarde en avant, je regarde en arrière. En avant, en arrière. Toi, tu as choisi la vie, moi, la mort. أنت اختاريت الحياة، أنا اختاريت الموت. إذن فالكلمتين المتضادتين la vie, la mort. La vie و la mort متضادتين. L'avare perd tout en voulant tout gagner. هنا جوج أفعال perd, gagner. إذن فالطماع يفقد كل شيء عندما يريد أن يربح كل شيء. إذا فهذا هو الانتيتيز بخلاصة، كتبوه وفهموه. عندنا ليكزيمور حتى هو lié، شنو هو المعنى ديالو؟ lié de mots de deux sens contraires. ربط كلمتين عندهم معنى متضاد. إذا هذا هو lié de mots de deux sens contraires. riche pauvre illustre inconnu. Une folie raisonnable. Une folie raisonnable. Et un riche pauvre illustre inconnu une folie raisonnable. Donc quand on touche كلمات عندهم معنى متضاد. riche pauvre هو غني فقير، ظاهر غير معروف. une folie يعني الفولي بحال قلتي جنون معقول. هنا بحال هنا الامثله il bavard سمية، il bavard يطرطر هذا
هذا البافار سو ميي، هذا الاصم يعني اللي ما كيدويش البافار يطرطر وهو لا يتكلم، اصلا هو لا يتكلم، فهو كما كنقولوا كي كنقول لهم بالعربيه لو ميي سي celui qui ne parle pas، il a perdu la voix، مريض ما عرفتش لسانه ما عنديش لسان لا يتكلم، نهضروا معاه بالاشاره. mais pourtant l'auteur l'a qualifié de bavard. Il est bavard. Tartar, il est bavard sumier. Il est bavard sumier. Tartar هو هذا sumier. La pauvre riche héritière est perdue après la mort de son père. Dans la pauvre riche, on a utilisé deux mots qui ont un sens contraire. Dans la pauvre, المسكينة الثرية لأنها ولدت. il est perdu مفقودة بعد فقدان أبيها. un mort vivant حي ميت، كنستعملوا كلمتين متضادتين، هذا هو ليكزيمور مزيان كنربطوهم كنستعملوهم. هنا راه كنربطوهم باش نوصلوا معنى، اما في لونتيتي راه كنستعملوهم عندنا في استعمال اخر. لونتيتي في المقطع كيكونوا في جمله واحده في جمله واحده في جمله اخرى، هنا كنربطوهم كيوليو كلمه واحده. L'anaphore, reprise d'un mot ou d'un groupe de mots au début des phrases successives. Reprise d'un mot ou d'un groupe de mots au début des phrases successives. هنا كنعاودوا كلمه او مجموعه من الكلمات كنعاودوهم في بدايه جمل متتابعه. سهل، كنعاودوا كلمه او مجموعه من الكلمات كنعاودوهم في بدايه جمل متتابعه. On va voir. Rome, l'unique objet de mon ressentiment. Rome, l'unique objet de mon ressentiment. Rome, à qui vient ton bras démoler mon âme. Rome. On a repris le mot Rome. En plus, ici, jamais je ne céderai, jamais je ne pilierai. Jamais je ne pilierai. Jamais. Encore une fois. Pourquoi faut-il que je m'endorme? Pourquoi faut-il que la nuit me dévore? On a répété pourquoi faut-il. هنا كنعاودوا كلمات او جمل في بدايه كل جمله متتابعه، في بدايه جمل متتابعه. l'antiphrase ولا كنسميوه ايضا ليروني. l'antiphrase هو سهل dire le contraire de ce que l'on pense par ironie، من اجل السخريه. كنقول العكس من اجل السخريه، كنبغوا نقول شي حاجه ولكن كنقولوا عكسها، ولكن هي كنسخروا منه. Il a cassé, et là, le métal, il a cassé la vitre, c'est un beau travail. Il a cassé la vitre, c'est du beau travail, pardon. إذن هنا اش قلنا؟ هرس الفيترينا أو الشجاج، سي ان بو خدمة زوينة هادي، نقولها حتى بالعربية خدمة زوينة هادي، ولكن لا ماشي خدمة زوينة، راه en réalité c'est du mauvais travail، خدمة سيئة هادي. هنا كنقولها حتى هنا tu as eu 5 sur 20 bravo، جبتي 5 على 20 برافو. هذا سي ليروني، هذا كيتسخر منه، ما نقول له برافو. très bon remarque، بالحقيقة بغا يقول mauvaise remarque. tu es vraiment intelligent pour dire le contraire، بدنا نقول العكس. c'est malin، وبغا نقول c'est idiot. c'est malin يعني المالin كنقولوا لو تشانز هو انه ذكي، وانما بدنا نقول بانك غبي. اذا فهنا هادو هما 4 لي فيغور دو ستيل شرحناهم ساهلين، ما فيهم ما يتكال، في الدفتر الشرح هو باين، تبعوا الفيديو غادي تفهموا. عندنا التتمه ديال التضاد ولا ميزون ريليف. باقي عندنا le chiasme une figure du style dans laquelle les contraires se posent en symétrie dans une forme AB BA. هنا كيكون عندنا في واحد لينونسي، هنا في لينونسي واحد كيكون AB اللي تابعو كنقلبوه كيولي BA. اذا حتى هو التضاد، غير هو كنقلبو AB اللي كيعمل مع الرياضيات AB. غادي نفهم لكم
AB. L'effet du chiasme s'appuie sur le rythme et la répétition. Le rythme ou التكرار. Le chiasme est une forme d'antithèse dédoublée qui peut également souligner les similitudes dans les mots opposés. هنا le chiasme يقترب نوعا ما يقترب من l'antithèse ولكن هنا كنقصدوا به كنقول نسطروا على تشابه تشابه ان لي مو واخا مضادين وانما فيهم واحد التشابه. شوفوا معايا مزيان هنا il faut manger pour vivre. شتي هنا il faut manger pour vivre غادي نقلبوا et non vivre pour manger. قلبنا هنا قلبنا vivre بدينا بفيفر هنا بدينا بمونجي ولكن هنا تلينا فيها هنا تلينا فيها هنا هو الكيان كيولي ا بي كتولي بي ا في لينونسي في لا بروبوزيسيون في لينونسي الثاني في لينونسي الثاني كتولي بي ا un roi chantait en bas شتي en haut mourait un dieu. اذا فالعكس ديال ان dieu هو الرoi chanter mourir en bas en haut ولكن قلبناهم هنا شتو en haut mourir un dieu. اذا فهذا هو المعنى ديال لو chiasme. Les analogies et les substitutions, l'autre type des figures du style, les analogies et les substitutions. بمعنى القياس و السبستيسيون هي عندما نقوم بتغيير كلمة بكلمة. تغيير كلمة بكلمة. هذا النوع من لي فيغور دو ستيل فيه بزاف الأساليب غادي نشوفوهم بعد ما سنا أساليب اللي كيتستعمل فيهم التضاد. دابا غنستعملو نشوفو الأساليب اللي كيعتمدوا على القياس وتغيير كلمة بكلمة. Le premier style, la comparaison. Comparaison établit un rapprochement, donc établit un rapprochement entre deux termes. Il est rusé comme un renard. إذن فنقوم بالمقارنة أو تقاريب بين مصطلحين يعني كيتشابهوا في شي حاجة. إذن ولكن هنا كنستعملوا les utiles de la comparaison. Il est rusé comme un renard. هو حيلي يعني حيلي comme un renard qui تعلب. Donc on a utilisé comme et il est rusé donc il est يعني فيه الحيل هو فيه الحيل rusé يعني فيه الحيلات comme un renard. من بين les utiles de comparaison on y trouve tel ainsi que semblable à pareil à. Et peut-être qu'il y en a d'autres donc au moins l'essentiel qui s'amuse bzaf la comparaison. Encore on y trouve comme figure du style la métaphore. Aussi la métaphore établit un rapprochement entre deux termes sans utile de comparaison. بدون ما نستعملوش les utiles de comparaison. Exemple, la science est une lumière. شبهنا العلم بالضوء ولكن بلا ما نستعملوش un outil de comparaison. La science est comparée à une lumière. Une faucille d'or illumine la nuit. Une faucille d'or illumine la nuit. Donc هنا من الذهب يضيء الليل. يضيء الليل. إذا قارناه بلا lune. On l'a comparé هنا عادة الذي يضيء الليل هو الهلال أو القمر. Donc mais aussi ici on a dit une faucille d'or illumine la nuit. Le printemps de la vie. Le printemps de la vie c'est la jeunesse هو الشباب. ربيع الحياة هو الشباب. L'or du soir هو le soleil couchant. L'or du soir هو ذهب المساء هو ذاك الشفق ديال الشمس عندما يغيب يكون كالذهب. Je nage dans un océan de bonheur. Je nage dans un océan de bonheur. Ici أسبح في محيط من السعادة. إذا فهذا التشبيه
تشبيه بانني زعما كنعيش السعاده تشبيه اذا ولكن تشبيه مجازي كما كنقولوا بالعربيه. من بين الاساليب اللي كيتستعمل فيهم ايضا l'analogie et les substitutions, l'allégorie. L'allégorie, qu'est-ce que c'est que l'allégorie? Consiste à rendre concrète une abstraction ou une personnification. هنا كنرجعوا ملموس شي حاجه اللي هي مجرده، شي حاجه مجرده، شي حاجه ما يمكنش نقيسوها بلي كنرجعوها كونكريت، نقدروا نقيسوها بيدينا. on fait donc appel au symbole. هنا كنستعملوا الرموز باش اننا نردوا دوك الحوايج. مثلا الحب ما يمكنش نقيسوه، الحب شي حاجه اللي هي abstrait, mais on le rend, l'amour on le rend concret. Ici, un ensemble d'indices renvoie à une idée comme la justice, le temps, la mort. Dans la justice, le temps, la mort sont tous العدالة والوقت ولا mort والموت كلهم ce sont un ensemble de choses qui sont abstraites. La fosseuse moisson tout le temps. Donc, la fosseuse يعني ديك الحصاده تحصد في كل الاوقات tout le temps. اذا نريد ان نقول الموت يحصد كانه اصبح ملموس. Le temps mange la vie. Le temps ne mange pas, ما كياكلش le temps. Mais هنا استعملها بودلير dans l'horloge. Le temps mange la vie يعني الوقت كياكل الحياه. فعلا ف ابن ادم انما انت ايام فاذا ذهب يومك ذهب بعضك. Ici le temps est matérialisé par l'image d'un monstre qui dévore la vie de l'homme. Et c'est هنا ردينا الوقت مادي ممكن ملموس بانه بحال شي وحش كياكل الحياه ويلتهمها ديال الانسان. Les deux tribus se rencontreraient un rameau d'olivier et une colombe à la main. Donc les deux القريتين غادي يتلاقاو بطبيعه الحال غصن زيتون وحمامه بيضاء في دينهم في اشاره الى السلام. هنا استعملنا بانه السلام رجعوا في غصن الزيتون وفي حمام ابيض فهما يرمزان الى السلام. Une balance est le symbole de la كنستعملوا une balance ميزان كنستعملوا بانه est le symbole de la justice. دابا كنستعملوا هنا الرموز في l'allégorie، كنستعملوا الرموز في التعابير ديالنا، كنستعملوا الرموز في اشاره الى اشياء غير ما نردوها قابله حتى تصبح ملموسه. عندنا une autre figure du style, la périphase. La périphase consiste à dire plusieurs mots, ce qui pourrait être dit en un seul mot. هنا كنقولوا بزاف الكلمات ولكن كان بالامكان ديالنا نقولهم كلمه واحده. هنا سيدي هو كما كنقولوا الاطناب بالعربيه لو روا دي زانيمو، ملك الحيوانات. شحال من كلمه استعملنا ولكن كان علينا نقولوا غير لو، ولكن كتستعمل هنايا بس كل واحد الجماليه واحد في الاعمال الادبيه. لاستر دي جور بس لو سولاي معروف عند الناس، ولكن هنا ما غادي يفهمها غير الناس اللي كيقراو الادب وعندهم ان فوكابولير. لاستر دي جور اذا فهو نجم النهار. لا ماساجري دو برانتون في اشاره الى ليرونديل واحد الطائر. لا ماساجري du printemps, l'hirondelle. La capitale de la France, il y a Paris, معروفة. L'auteur des Misérables est né en 1802. في إشارة إلى فيكتور هيغو، هو مؤلف كتاب Les Misérables. كان علينا نقولوا فيكتور هيغو ولكن قلنا l'auteur des Misérables est né en 1802. On doit prier et louer le créateur de l'univers. خالق الكون. إذا فهو ديو، كان علينا نقولوا ديو ولكن استعملنا دو مو ici. هذا هو هذه هي لا بيريفاز. كنقولوا بزاف الاشياء في اشاره الى كان بالامكان لنا اننا نستعملوا كلمه واحده. عندنا ايضا la métonymie consiste à ne pas désigner un être, un objet par son nom, mais par un autre qui est lié aux premières par un rapport logique. يكون واحد الرابور لوجيك، واحد الرابط منطقي. اذا ما كان باش
كنستعملوا اسماء اخرى وكنطلقوها على اشياء اخرين، ولكن كيكون هذوك الاسماء كيكون عندهم واحد الرابط لوجيك. يعني بينا نقولوا مثلا الطبله، كنقولوا شي اسم اخر للطبله، كناخذوا سميت الكرسي مثلا ونقولوا على الطبله في اشاره، ولكن كنا كنقصدوا الطبله. غادي تفهموا مع لي زيكزامبل، غادي تفهموا. اكزامبل بروميير اكزامبل، il boit un verre. هنا في اشاره الى انني il boit un verre، شرب كأسا. الكأس ما يمكنناش نشربوا كأس، الكأس مصنوع من الدجاج، وإنما في إشارة إلى محتوى الكأس. فمن كنقول لكم أنا جي بي ان فيغ، يعني أنا شربت كاستتاي. كل واحد واش كيشرب، أنا إلا قلت لكم جي بي ان فيغ يعني راه شربت كاستتاي يعني شربت الشاي، شربت الشاي. إذا فكنقصد لو كونتوني. Et on a utilisé le contenant est le verre. J'ai lu un Balzac. Balzac هو l'auteur. قريت واحد في إشارة إلى l'œuvre pour son auteur. استعملنا المؤلف عوض ما نستعملوا l'œuvre. إلا قلنا جي لو ان بالزاك ماشي قريت بالزاك راه توفي، ولكن قرأت عملا من أعمال بالزاك. un bon fusil في إشارة إلى un bon fusil. يعني هنا المعنى الأول الظاهر اللي ما فهموش هو أننا هو مسدس جيد، ولكن ما كنقصدوش المسدس، كنقصدو مستعمله، هو أنه عنده النيش كيتيري مزيان. يعني كنقولوا ان بون فوزي. هذه هي لا ميتونومي. il avait du cœur، كان عنده القلب. ماشي كلنا عندنا القلب، وانما كنقصدوا بهذه العباره هذه بانه كان انسان صالح، كانت عنده الشفقه والرحمه. الى في دو كور. اذا فهذا كنا عندنا لو كور، ولكن في العباره ماشي كل واحد عنده. كنا عندنا القلب بهذا المعنى هذا، كاين اللي عنده القلب وكاين اللي ما عندوش القلب، يعني ما فيهش الشفقه والله الرحمه. هنا الى في دو كور اللي كانت فيه الشفقه. هنا اذا استعملنا لو كور في اشاره الى الرحمه والشفقه. اذا عطلنا الامثله هنايا. هنا تي hypocrisie. هنا لا كوز بور لي في. هنا ذكرنا لا كوز، ذكرنا السبب، ولكن كنقصدوا النتائج. on cite la cause en voulant parler de l'effet. Tes hypocrisie sont la cause. L'effet étant l'acte. هو النتيجه راه من toute la vie dort. المدينه كلها تنام. واش المدينه كتنعس؟ المدينه شي حاجه ابستري، ولكن كنقصدوا هنا في اشاره باش ما نقولوا كل السكان ينامون، قصدنا لا سال ابلودي. كنستعملوها الصاله، القاعه تصفق. واش القاعه كتصفق؟ لا. اذا في اشاره الى لي سبيكتاتور. هذا هو لا ميتونومي. كنستعملوا اذا نعيد لا ميتونومي لاننا on désigne un être ou un objet par un autre nom. mais خص تكون واحد العلاقه لوجيك ما بين دوك الاسماء. هذا هو. اذا هذا فيما كاين هذه لا بروميير بارتي ديال لي فيغور دي ستيل. اتمنى انكم استوعبتموها وفهمتم معناها. لابد ان تكتبوا بايديكم وباسلوبكم حتى يترسخ هذا كله في اذهانكم. يعني اذهانكم. اذا وإلا كان شي غموض راسلوني عن طريق الجيميل. اذا فراسلوني عن طريق الجيميل khalid15@gmail.com او بوان. هنا غتكون بوان. اذا او كتبوا لي تعليق تحت الفيديو اللي غيتنشر في اليوتيوب عما قريب. ولا تنساو اشتركوا في القناه حتى يصلكم كل جديد. نعم. ويمكنكم اقتراح بعض الدروس من اجل مناقشتها ومسائل في اللغه الفرنسيه مستعصيه من اجل تبسيطها وشرحها. مفهوم؟ اي حاجه مستعصيه عليكم، اي شي حاجه صعيبه، اي شي حاجه كتوقعوا ان غادي تطرح في الامتحان، راسلوني. غادي نقاد درس بسيط سريع ونرمي لكم باش تستافدوا. هذا هو الاساس. والى اللقاء مع الشريط التالي عما قريب. لي فيغور دي ستيل جوج.